احنا بوجوه خدمتكم كل الحاضرين، حتى عمامنا الحميدات وشيوخهم على راسنا. فإن مليونين بعد، هن هذا المليونين، وهذا الدكة ما بيها مجاملة ابو كريم، انت بعد انت ابو المشيا. شربوا شربوا ابو شربوا شربوا ابو كريم. خويا راح تسم العرب بالنص، نص لكم ونص لهم. نص للمشي وياها يلحقها سيد يوسف، ونص للبدير، خوب هاي زينة. يلا شربوا. وحتى الواسطة هذا جنابي قال انا وسيط الرجال. تفضل بعد هذا بعد ايش تردون؟ هسه انتم راضين من عندنا؟ لا لا شكوى ماكو. هذا المليون انا راده للمشيه، هم واجع هذا. والله اعرف بقلبك. الله يعزك الله يعزك الله. ولا ابو باسم قال لي، ترى مو من عندي. ابو باسم قال الشامية شاميتي وادمي. اذا مشتكين يجيبون فصل هسه مليونين. اشتكوا وهم رادوا يمشون ورجعوا اشتكوا واحنا ما ندري بالشكوى قدام ابوي قدام الوالد، حتى كلها تدري. شيخنا اروح لك فدوه، احنا رادوا يمشون علينا وطلعوا مشتكين علينا وما ندري بينا وبطلوا الشكوى، ونحسن الشكوى موجودة بالمركز. ماكو، بس احنا ما اقبل. انا عاجب احمد ما تسولف بعد، ما تسولف ما تسولف ما تسولف ما تسولف ما تسولف، اقول لك ما تسولف ما تسولف ولا تخدمني. ابو احمد انت شيخهم، ما رجاء رجاء ما تسولف، رجاء ما تسولف، رجاء ما تسولف، رجاء ما تسولف. عمي ماكو في مشي، يلا احنا بطلنا مشي بعد ما. انا اسالك سؤال انت شيخهم، عمامك مشتكيني ولا؟ مشتكيني ولا ابو احمد؟ اكيد حظك وبختك. هذا هو هذا هذا لا ما مشتكين. ابو كريم يروح باكر ابو باسم، لا لقينا دعوه بالمركز يودون مليونين حشم الجماعة، ولا ماكو دعوه احنا ما ذابين كل شيء ويروح يتنازل بنا ولا على الوالدين، غير هاي ماكو. ابو محمد وابو باسم موجودين. لا ماكو جيران، ما عندي جيران، ماكو جيران، جيران يحترم جاره، غلطان اللي بديرين ننعل والدي، ماكو، ما عندنا مجاملات. مشتكين باكر مشتكي يجيب مليونين حشم هسه، ولا الباكر ظلت اسويهن اربعة، والله والله اسويهن 4 ملايين. مشتكي قول مشتكي. لا ما تخليني اسولف. انا عندي شيخ يسولف، عندك شيخ هسه يروح من عندي. يقول احنا حاضرين. مشتكيني ولا؟ مشتكيني ولا؟ هذا الزلمة مشتكين مليونين حشم عليهم شاب. مليونين يلا، مليونين حشم. خالي السلام عليكم، السلام عليكم ابو كريم، ابو كريم. خالي السلام عليكم ابو احمد. فصول ذبيته لكم اني، بروح ابوك بروح ابوك، لا تزعلني. انت لا تزعلني، بس لا تزعلني لا تزعلني. خالي اقعد اقعد وسولف، اقعد وسولف. انا فصل ذبيته يا ابو كريم ساده، انا الفصل ذبيته وراضي منكم وعلى راسي وما عندي مشكلة، بس مال مشتكي وكلاوات لا هاي ما تصير عندي. اذا مشتكين عليكم حشم مليون، يعني انت وتحمل جارك وانت غلط ويا جارك وجارك هذا هسه جارك، لكن من مشتكي وقضية بها تغطي لا ما يصير. عليك حشم مليونين، جيب مليونين حشم، ما تريد تطب راحتك، غير هذا ما في مجاملة. تفضل هاي شنو هاي؟ مشتكين الجماعة هاي مليونين عليكم حشم مشتكين سهوا ترى. ماكو سهوا. والله ايش السهو؟ ماكو سهوا. من صارت القضية من دولة اشتكوا مليونين حشم، ما تصير سهوا. هاي بعد التوبو التوبو. يسنا والله يسنا. ابو باسم عم جاء احنا من الزينات سيد يوسف وآن. هاي عادية عادية، ما صار شيء ما صار شيء، عم براحتكم. مشيتكم على روسنا واحنا خليتكم بالدولة واحنا بالدولة، هاي ماكو مشكلة خلوها. انا من اجيت لابو باسم وسولفت وياه وابو ليث موجود، ابو امير. كانتم ما تدرون اكو شكوى ابو باسم؟ يدرون ما يدرون، انا شيخهم ما له شغل باسم، ما له شغل باسم، ولا تسولف لا تسولف لا تسولف. خالي براحتهم، خالي انتهى، لا ابو عامر ولا مش بحكي واحد، هذا حكي يمي. الجماعة مشتكين يا حشم مليونين، ما مشتكين فصل ذهب وانتهى الحكي. نقطة راس سطر، انتهى الموضوع، ما حد يسولف وياك ولا واحد يسولف، ولا واحد يسولف. والله حشم مليونين ويكون لك مليون. على راس. بالله، وانت يا ابو محمد خالد. تفضل. حسبت مو ذبيتونا الفصول؟ ايه. ما دام زعلتونا يجيبون مليونين، بعد ما ذبينا. احنا الفصل انتهى هسه، انتم دعوة جديدة عندكم هسه. انت طاقة وداشه تروح تشتكي عليه ولقيتها هسه. ما يصير هالحكي. ابو باسم وين المليون اللي بيتونا؟ ردينا لكم اياه. لا هذا بعد. يعني ما رديت؟ لا ما رد. هذا المليون هسه ابو محمد. ما رد لهم. هذا المليون هسه للمشي. لكم لا. انت تحشم. انا ذابه كله. هذا حشم. لا مليونين، وروح ابوك ما اقبل غير مليونين. وروح ابوك ما تصير. ويا ابو شاكر ما دام اشتكي على قرايبه الا يطلع مليون. ما اريد. ما اريد لا ما اريد. روح. ابوك ما اريد، عفوا ما قاعد. لا الا حشم ما ياخذه، ما ياخذه. رد الفصل، رد احنا فصل رادينه، ما يعني مو شغله والباطل. علي بن طالب اهم شيء انت ترضى، اهم شيء انت ترضى. خذ جيب. هذا ابو عيسى ما طيب السيد وهو انت حاسب الواجب، ما قاعد سيارك انت ليش تشتكي عليه؟ لا على راسي ما في ولا واحد يسولف. لا حد يحكي عني، لا حد يحكي ابويا. هاي هي اسكت. بعد تردون؟ نتشكر منك. على راسي. لا هي القعدة كل ما تطول حلوة. قلب الحليل شلونه؟ شوف القلب الحليل شلونه؟ هي موجودة. انا ازعلتوني طبعا وما صفتوني. هذا حكيكم شوف. وانا اعتب على ابو احمد. انا اعتب على ابو احمد. لا ابوهم انا يدري، ما مو شغلي هذا، مو شغلي. مو شغلي ما يدري، انا ما اتعامل ما يدري، انا اتعامل يدري، شو العلاقة ما يدري، هذا مو عذر ما يدري. انت من سوى هذا ابنك وغلط ويا قرابته، هسه يطول يوم 3 ايام ما راح يعدمه ولا جاب حبل المشرقة يا عمي. الطرق الملتوية لست الصلابة 9. هذا اللي كلهن شهر شعبان واجد. مشكورين مشكورين. اي والله زعلتوني والله، لو ما انتم والله اخذ. روح ابوي اخذ، روح ابوي اخذ. اخذ ولا يرف لي جبن. لا مو تدري ليش باطل ابو، مو صحيح. انت هذا طفل ودشيته مو لعب هذا مال الدولة، مو صحيح. لا مو صحيح.